السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم جينا الشقة في منطقة بويوك دوبلكس 4+2، 4+2، طابقين، مطلة على البحر مباشرة. هذه الشقة من صاحبها إن شاء الله تعالى يريد أن يبيعها بسعر ممتاز جدا جدا جدا. الشقة تقع في منطقة بويوك تشوكماجي اللي هي منطقة البحر ومنطقة المتنفس اسطنبول كما يسمونها، زائد أنها واحدة من المناطق التي عندها مستقبل زاهر بحكم أنه فيها المارينا بويوك تشوكماجي زائد الطاكسي البحري مستقبلا. نخليكم تشوفوا إن شاء الله تعالى هذه الشقة الرائعة جدا. أول شيء راح نبداو بماذا؟ نبداو بالصالون كما راكم تشوفوا، مساحته واسعة جدا، فيه جزئين، فيه الجزء الأول وفيه الجزء الثاني مع هذا القط هذا الكبير جدا. راح نشوفوا الإطلالة، نخليكم المصور إن شاء الله تعالى تشوفوا الإطلالة البحرية. هذه هي الإطلالة البحرية. نزيدوا نروحوا نشوفوا إن شاء الله تعالى المطبخ. المطبخ مساحته جيدة كما راكم تشوفوا. زائد عندنا كذلك في الشقة حمامين وفيها مطبخين، كاين مطبخ الفوق، كاين كذلك حمام آخر. قبل ما نروحوا الحمام عندنا هنايا هادو منطقة خاصة بتخزين الأغراض المنزلية. عندنا الحمام شيء مميز فيه أنه مساحته واسعة جدا، وقليل وين نجد الحمامات واسعة جدا هنا في تركيا. هذه الشقة تتميز بالحمام الواسع. عندنا كذلك غرفة واسعة المساحة هنا، زائد أنه عندنا كذلك غرفة أخرى لمطلة على الجهة الداخلية من البناء. راح نشوفوا إن شاء الله تعالى نشوفوا الطابق الفوقي. والطابق الفوقي الشيء الذي يتميز به أنه فيه جلسة خاصة للضيوف، راح نشوفوها إن شاء الله تعالى. راح نشوفوا كما وعدناكم إن شاء الله تعالى الجزء العلوي. نبدأ أول شيء قبل ما نروحوا لصالة الضيوف نبداو بالحمام اللي موجود هنايا. فيه حمام وصونا، هذا شيء مميز جدا. بعدها راح ننزل نشوفوا المطبخ الثاني. هو صحيح مساحته ليست كالمطبخ الأرضي، لكن هي مساحة تعتبر مساحة جيدة. نزيد نشوفوا إن شاء الله تعالى هنا هذه وكأنها يعني غرفة صغيرة جدا سواء للاستقبال، لكن تعتبر هي فقط غرفة إضافية. لكن أهم نقطة قبل ما نروح لأهم نقطة في هذه الشقة، عندنا كذلك هنا غرفة أخرى في الجانب العلوي. بعدها جلسة الضيوف، جلسة الاستقبال، قاعة الاستقبال اللي هي هذه كما راكم تشوفوا بمساحتها الواسعة وبإطلالتها على البحر. الإطلالة هنا في الجانب العلوي أفضل بكثير من الجانب التحتي، وممكن أنه نعمل زوم حتى تشوفوا البحر بشكل ممتاز. كانت هذه هي شقتنا اليوم 4+2 للبيع من صاحبها مباشرة. كل من لديه اهتمام بهذه الشقة يتواصل معنا إن شاء الله تعالى، نحن في الخدمة. وإن شاء الله تعالى هذه واحدة من الشقق المتميزة، قريبة من ساحل البطروس، زائد أنها قريبة من المتروبيس، زائد أنها قريبة من جامعة بيكنت، قريبة كذلك من مول بيرلا فيستا، وقريبة من الإيباش اللي هو أكثر طريق حيوي هنا في إسطنبول. نلتقي إن شاء الله في شقق أخرى في مشاريع جديدة. السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. هذه هي الشقة التي كنا فيها في منطقة بويوك تشوكماجي، وهي مطلة مباشرة على البحر، موجودة على الطريق المؤدي إلى منطقة بيكنت.